آزمانک سراپ۔ آزمانکار گنی پرواز۔ دل ملک ءَ ہمے ذمہ واری دیگ بوت کہ آ شہ کرم ءِ رندگیری ءَ بکنت، چیا کہ چرائی ءِ سر ءُ پر ءُ چست ءُ ایراں ہمے شک بیت کہ آیا و دہشت گردیں گلے ءِ مردمے یا گڑا دگہ ملکے ءِ جاسوسے۔ ءُ چرے دوئیں بستاراں توری ہرچی ءِ ہدابند بہ بیت، مئے ڈیھ ءُ راج ءَ باز تاوان دات کنت۔ دل ملک ءَ وتی لہتیں نزیکیں مردم بیسہ ءَ زرت ءُ ہمراہ کت ءُ شہ کرم ءِ رندگیری بنا کت۔ چیزے مدت ءِ توکا آئی ءَ مارت کہ آئی ءِ سر ءُ پر ءُ چست ءُ ایر پہ دل چہ لس مردمانیگ ءَ جتا انت۔ برے برے آ ہپتگے ہپتگے ءَ چہ لوگ ءَ در نئیت۔ برے برے چو ہم بیت کہ آ سجہیں روچ ءَ بازار ءَ انت۔ ماڈل ہائی اسکول ءَ پتریت، چہ ڈگری کالج ءَ در کیت۔ ڈگری کالج ءَ پتریت، چہ یونیورسٹی ءَ در کیت، چہ سیول اسپتال ءَ پتریت ءُ چہ پولیس تھانہ ءَ در کیت۔ پولیس تھانہ ءَ پتریت ءُ چہ ڈسٹرکٹ جیل ءَ در کیت۔ دل ملک ءُ آئی ءِ ہمراہ سکیں شیواریں مردم اتنت، بلے چریں جاوراں انچو سربتگ بوتنت کہ نزانتش کہ چے بکننت۔ آہانی اولی رپورٹ ہمیش ات کہ مئے سر ہچ پر نہ بیت کہ اے چونیں مردمے ءُ کجام گل ءِ مردمے یا کجام ملک ءِ جاسوسے۔ مستریں اپسر ہم پکرا کپت۔ دمانے ءِ واستا آئی ءِ پیشانیگ ءِ کرچک ءُ کونس مستر ءُ گیشتر بوتاں۔ گڑا بزاں شما ایشی ءِ باروا ہچ نہ زانئے؟ مستریں اپسرا پہ شزاری جست ءِ رنگا گوشت۔ بس ہمینچو ہلکٹ جنیں کہ سکیں تیزیں مردمے۔ دل ملک ءَ پہ بہمانگی پسہ دات۔ شما چرائی ءَ ہچبر جست ءُ پرس کتگ؟ اناں کہ بگندے شک بکن۔ ہچبر گوں آئی ءَ گپ ءُ رپ کتگ؟ اناں کہ بلکیں بر بہ بیت۔ ہچبر گوں آئی ءَ دیم پہ دیم یا سک نزیک بوتگے؟ اناں کہ چشیں موہ ہم مارا نہ رستگ۔ شما چرائی ءِ زانگ ءُ پجارگ ءَ ناامیت ئے یا ناں؟ اناں، تنی وہدے ناامیت ہم نہ ایں۔ گڑا برو ات، انگت جہد بکن ات۔ آہاں پدا رندگیری برجاہ داشت۔ چہ لوگ ءِ درآہگ ءَ بگر تا لوگ ءِ پترگ ءَ ہر وہد ءَ یک نہ یک ہمراہے ءَ آئی ءِ رندگیری کت۔ یک روچے یک ہمراہے ءَ دیست کہ چہ لیویز تھانہ ءَ درآہگ ءَ انت، بلے مرکے مجتگ۔ دگہ روچے دگہ ہمراہے ءَ ہوٹلے ءِ نزیک ءَ دیست ءُ چاہے ءِ سلاہے جت، بلے آئی ءَ ہچ پسہ نہ دات۔ دگہ روچے دگہ ہمراہے ءَ پیادگ ءَ بازار ءَ روگ ءَ دیست ءُ گوں وتا پرپٹ ءِ سواری ءِ سلاہے جت۔ آئی ءَ سواری ءِ سلاہ قبول کت، بلے سجہیں راہ ءَ بے ترک ءُ توار بوت۔ اے نیام ءَ یک ءُ دو رند ءَ آئی ءَ ہبر پرماہگ ءِ جہد ہم کت، بلے آئی ءَ انگہ ہچ نہ گوشت ءُ چہ پرپٹاں ہم بے ہبر ءُ ہالے ءَ ایر کپت۔ یک برے آ ہمے آسر ءَ سر بوتاں کہ بگندئے آ گنگے بہ بیت۔ پدا ہم آہاں چہ گڈی آسر ءِ سر بوگ ءَ پیسر انگہ گیشتر جہد ءِ سوڑگ کت۔ یک روچے دل ملک ایوک ءَ آئی ءِ سراپ ءَ ات۔ وہدے آئی ءَ چہ ڈن ءَ دیم پہ لوگ ءَ واتر کت، گڑا لوگ ءِ نزیک ءَ یک پیرمردے آئی ءِ دیم ءَ مان ترت کہ بگندئے آئی ءِ پت ات۔ آئی ءَ پہ شیواری وتی دیم ترینت ءُ وتارا گوں وتی موبائل ءَ دلگوش کت۔ کم کم ءَ آئی ءَ مارت کہ آ دوئیں ہلوت ءُ سک سک کنگ ءَ انت۔ پدا آہانی برمش ءُ توار بزتر بوتاں۔ چہ زاناں آہانی نیام ءَ تران ءُ باوست بوگ ءَ لگت ءُ پدا چراہاں یکے ءَ جبزہ کت۔ گمانے کہ شے کرم ات۔ ہئو، الم ءَ شے کرم ات۔ من پدا نہ رواں۔ من پدا نہ رواں۔ من گدو بندر ءَ پدا ہچبر نہ رواں۔ دل ملک ءَ یکدم چک ترینت ءُ یک کمے آ روک روک ءَ چارتاں ءُ پدا پشتے پر کت ءُ ٹیلائی کنان بوت ءُ پہ وتا شت۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکن ات۔